الرحمٰن. سان دعوت خطاب ٿو ڏيان، پاڻ اچن ۽ جماعت سڳوري کي علمي، قرآني ۽ روحاني بيان ٻڌائن. سائين جن جي استقبال ۾ محبت وارو نعرو ٻڌايو، نعره تڪبير. الحمدلله پنڊال ڀرجي ويو آ ته نعرو به اهڙو ٻڌايو، نعره تڪبير. جو هڪ لمحي ۾ سو بار توکي ڏسان، پر اڃا به دل ۾ اها اڪير ته هڪ دفعو ٻيهر اڃا ڏسان. الحمد لله هي بابرڪت شهر، الله وارن جو شهر. خانواده راشديه جي چشم و چراغ سائين سيد نور الحق شاهه راشدي صاحب کي گذارش سڪندري صاحب سائين مخدوم عدنان فيض صاحب. سبحان الله واه واه. سندس والد صاحب محمد ياسين چنا صاحب کي گذارش آهي ته پنهنجي پٽڙي کي دستار جو ور ڏئي. سائين نورالحق شاهه بادشاهه کي گذارش آهي. محمد الياس سڪندري صاحب کي گذارش آهي دستار جو ور ڏئي. سائين مفتي فدا حسين سڪندري صاحب کي گذارش آهي حافظ صاحب کي دعا ڪري. سندن والد ڪوٽڙي ڪبير شهر جي معزز شخصيت استاد درگاهي خان چنا کي گذارش آهي ته پنهنجي پٽڙي کي حفظ قرآن جي دستار جو ور ڏئي. سائين مفتي علي اڪبر يماني سڪندري درگاهه شريف سندن استاد حافظ قاري مظهر حسين سڪندري صاحب کي گذارش آ ته پنهنجي شاگردن تي دعا جو هٿ ڦيري. سائين سيد حامد علي شاهه کي گذارش آهي. قاري نثار احمد سڪندري نعيمي صاحب کي گذارش آهي ته هارن وارا پوئتي بيهو، هار نه پارايو، بيهو، بيهو توهان کي ٽائيم ڏنو ويندو، پوئتي بيهو بابا پوئتي بيهو، هاڻ ته هيٺ لهي وڃو بابا، هيٺ لهو بدنظمي نه ڪيو. سائين استاد حافظ مظهر حسين سڪندري کي گذارش آ ته شاگرد کي دستار جو ور ڏي. سندس ڀاء عبدالقيوم کي گذارش آ ته ڀاء کي پنهنجي کي دستار جو ور ڏئي دعا ڪري. ان کان پوء ٽيون حافظ آهي حافظ سائين استاد قبله مفتي دوست علي سڪندري صاحب کي گذارش آ ته دستار جو ور ڏي. حافظ مولوي محمد اسلم سڪندري کي گذارش آ دستار جو ور ڏي. سائين مولانا هادي بخش ڪلهوڙو سڪندري کي گذارش آ ته دستار جو ور ڏي. سندس والد صاحب محمد بخشل سهتي کي گذارش آ ته پنهنجي ٻچڙي کي اچي دعا جو هٿ ڦيري. آسيو.